الله أكبر، الله أكبر، الله أكبر، الله أكبر. أشهد أن لا إله إلا الله. أشهد أن لا إله إلا الله. پادا بابا، دبوت کنیں، بانگ ءِ ٹیم نزیک ایں۔ لالا، باندا منی واسطہ کٹک سموسہ بیار گوں۔ مرچی ایشاں ور، باندا تئی واسطہ انشاءاللہ کٹک سموسہ درو کاراں۔ الله أكبر، الله أكبر، الله أكبر، الله أكبر. لالا، باندا منی واسطہ کٹک سموسہ بیار گوں۔ استاد بھائی، ادھر بھی صحیح کرو، ادھر تھوڑا اس طرف بھی چیک کرو۔ اور کھڑکی والے سائیڈ پہ دیکھو، تھوڑا صاف کرو اس طرف۔ ہاں واجہ، خیر ہے؟ سیٹھ، منا وتی کرا کارا بدار۔ من بے روزگار آں۔ بازار ہم بند ایں کہ مردم کارے بکن۔ رمضان ءِ ماہ ایں، دبوجے گریں، ترا ثوابے رسی۔ مئے وتی کاروبار ڈاؤن آں، مئے کرا بچک وت سک باز ایں۔ نا ترا معلوم ایں کورونا ءِ وجہ چہ سجیں کارمار بند آں۔ تو برو دگہ نیمے کارے شوہاز بکن۔ اے بچک، دا اینگو بیا۔ اے عزیز، دبوجے بکن۔ ہاں استاد، جلدی کن بھائی۔ پٹی، حالاں بدے تا بارے، دگہ شما وش ئے برابر ئے ٹینٹ ئے؟ مچی وش برابر، چیا وش نہ بے دچا؟ پارٹی شما حالاں بدے تا، ہستے ترابی کجا شارٹ کٹ وانگ بیگیں؟ ترابی گپا میں، ترابی مسا موڑا بیا، سین بیا اودا۔ مسا موڑا؟ ہاں، واہ، ارے زبردست، ما کائیں اور جانین نے استاد۔ ارے ور کی کا پت ترا ہچ نہ گوشی، پت مارا نہ گند کہ ور تو پریشانی ارے چی؟ لوگ والا جان۔ انی ور کس ترا ہچ نہ گوشی کا۔ ور ہچ نہ گوشی کا۔ سنگتاں، من شمارا دی، شما پیپسی و کیک ورگا اتئے۔ منی کرا مترسئے، شمارا اگاں ترسیگی ایں گڑا اللہ ءِ کرا بترسئے۔ من شمارا ہچ نہ کناں، شما منی کرا چیر دئیگا ئے۔ اے وڑیں نیکیں ماہ چہ یکے ءَ نصیب بی، اللہ ءَ شما نصیب کتا، شما وتی قدرا زانگا نہ ئے۔ واسے تو اشانی عقلا کپتگئے۔ تو و یار شریں بچکی بیتگئے۔ من و شمارا چی مددی ءِ امید کتگا، بلے شمئے حال اتکا وت اشیں۔ بلے خیر۔ ہاں کرم، تو چی مدد لوٹئے زاناں؟ من و بے روزگار۔ آ زانے تو روزگار کنگئے؟ ترا اگاں واز کنگ ءِ شوقیں، برو وتی میتگ ءَ مسیتا واز کن۔ اے بچ، تو بیائی پیپسی ہو، ترا وت روزگار رسی۔ اتکا مئے کرا واز کنگے، چون ازم وت مولے۔ عبدالقادر، تو ایدو چکا جوڑی گد دوشینتا؟ من وت واسا دو جوڑی گد دوشینتا اور ما باندریں گڈیل چمپل زیریں۔ امیر، تو والا کا تو وت واسا من گد نہ کرتا؟ ما وا ایدو تیاری پہلے بھی تو لیٹ ہے۔ بابا، بیا لوگا۔ لالا، منی واسطہ عید ءِ گد ءُ چمپل بگر۔ بابا، بیا نا۔ بابا، دو سے روچ صبر کن، بلکیں مارا کسے فطری ءُ زکات داں، گڑا ما لازم تئی واسطہ چمپل گد گراں۔ لالا، فطری چی یے؟ فطری ہمائیں کہ ہرچ مسلمانے مالداریں ءُ آئی ءِ لوگ ءَ ہمینچو مردم ہستیں، گڑا ہمے مردمانی حساب ءَ فطری کشنت ءُ وتی نزیکیں گریباں دئینت۔ لالا، گڑا مارا فطری دئینت؟ ہئو، بلکیں مارا دئینت۔ انسان داں ہما وہدا انسان گوشگ بیت کہ آئی ءِ تہا انسانیت زندگ انت۔ رمضان ءُ عید کایاں، ما وتی ہیالاں ایں۔ مئے پرزونگ چہ وڑ وڑیں وردن ءُ وراکاں پر آں، بلے مارا اے ہیال گورا نیست کہ مئے ہمسایگ بلکیں گوں گلاسے آپ ءَ ہم دبوج کنگا انت۔ سحیرا نان نیست ورگا، بلے مئے لاپ ءُ سیر انت۔ مارا دگرے فکر کنگ ءِ ضرورت نہ انت۔ عیدا ما سئے سئے جوڑی گد دوچائینیں، بلے مارا اے ہیال گورا نیست کہ مئے ہمسایگ ءُ وارث مردماں کوہنیں جوڑی ہم گد پہ گورا کنگا نیست۔ اگاں ما اسلام ءِ راہ ءَ بریں، زکات ءُ فطر بدییں، گڑا ادا کس بے سحر ءُ بے دبوج، بے عید نہ بی۔ ایکشن۔ آدا بابل۔ ایکشن۔ بلکہ۔ ہاؤ۔ شروع کن۔ ڈائیلاگ، ڈائیلاگ، ڈائیلاگ سرا بگو۔ ہاں۔ بس تو ایکشن بدے، صدیقہ۔ اچھا، گون تے۔ ہاں استاد، میں جاؤں گا بھائی، کل ملیں گے۔ ٹھیک ہے، کل جمعرات ہے، کل بھی پیسہ ملے گا، ٹھیک ہے؟ پرسوں جمعرات۔ کل، کل۔